بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في حوض الصوت وفي كل ساعة من ساعات الليل والنهار واليوم وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقاتهم وتمتعوا فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد. يا مولا يا صاحب الزمان أدركني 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 في سبيل الله هل من ناس ينصرنا مهك مظلوم كربلا. صلوات آل محمد دی عظمت نعرہ تکبیر اللہ اکبر سب بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری باواز بلند نعرہ حیدری حسینیت سب بولو حسینیت یزیدیت یزیدیت پاک محمد و آل محمد دشمنان تے لعنت سارے کرو پاک سیداد دشمنان تے لعنت پاک سیداد دشمنان تے لعنت. صلوات مل کے باواز بلند پڑھو بادشاہ دی عظمت. دعا ہے کریم اللہ جتنے مومنین بیمار ہیں میرا مالک شفا کاملہ واجلہ عطا فرما, جتنے مومنین بے اولاد ہیں اس پاک بی بی دی جڑی جھولی دے صدقہ جڑ بی بی دھوپ تے بہ کے دو قبراں بنا وے ہا ایک قبر تے لکھ دی ہائی علی اصغر دا بھائی قبر تے لکھ دی ہائی سکینہ دا کہیں کہیں لے کربلا لے پاس منہ کر کے آکھیا نہیں بھولدا تیرا پانی منگڑا بادشاہ مل پاس منہ کر کے آکھیا نہیں بھولدا تیرا میلا چولا. اس بات بی بی دی جڑی جھولی دے صدقہ میرا مالک بے اولاد مومنین اولاد نرینا عطا فرما رحمان اللہ جنہاں نوں اولاد دتی نے میرا مالک انہاں دی زندگی دراز فرما رحمان اللہ جتنے مومنین پریشان ہیں پریشانیاں دور فرما جتنے مومنین تنگ دست میرا مالک وسیع رزق عطا فرما تھوڑا دور نزدیک تو ٹر کے آیا ایک ایک قدم ایک ایک سا میرے مالک اپنے دربار چ عبادت چ قبول فرما مالک بنیا نے مجلس دی توفیقات چ اضافہ فرما اور جتنے مرحومین دنیا تو ٹر گئے مالک درجات بلند فرما مالک سارے بارے میں قدا جلد ظہور فرما اپنے اپنے دلوں کی دعاواں کی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو. آغاز مجلس سے بندے تسی تھوڑے نہیں ڈھیر سارے تشریف فرماؤ اچھی صلوات پڑھو بادشاہ دی عظمت. تو جتنے میرے واجب الاحترام تشریف فرما ہو اجازت نوکر پاک دا آغاز کریے. عرض کر رہے ہیں بن کے ذرا تو دیکھ موالی حسین دا اے مجلس پاک شبیر اتھے آ جانا عبادت ہے بہ رہنا عبادت ہے
ਸਾਹ ਲੈਣਾ ਹੀ ਇਬਾਦਤ ਹੈ। ਜੇ ਅਗਰ ਤੁਸੀਂ ਮੂੰਹ ਬੋਲ ਪਵੋ ਤਾਂ ਚੁੱਖ ਇਬਾਦਤ ਹੈ। ਬਣ ਕੇ ਜ਼ਰਾ ਤੂੰ ਦੇਖ ਮਵਾਲੀ ਹੁਸੈਨ ਦਾ, ਮਮਨੂਨ ਹੈ ਹਰ ਇੱਕ ਹਲਾਲੀ ਹੁਸੈਨ ਦਾ। ਬਣ ਕੇ ਜ਼ਰਾ ਤੂੰ ਦੇਖ ਮਵਾਲੀ ਹੁਸੈਨ ਦਾ, ਮਮਨੂਨ ਹੈ ਹਰ ਇੱਕ ਹਲਾਲੀ ਹੁਸੈਨ ਦਾ। ਨਬੀਆਂ ਦੇ ਦਰ ਤੂੰ ਨਾ ਸਿਰ ਵਲਦੇ ਕਈ ਡਿੱਠੇ, ਪਰ ਵਲਿਆ ਨਹੀਂ ਅੱਜ ਤਾਈਂ ਕੋਈ ਵੀ ਸਵਾਲੀ ਹੁਸੈਨ ਦਾ। ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜੋ। أعوذ بالله من الشيطان الرجيم ما شاء الله بسم الله الرحمن الرحيم صلوات باواز بلند صلوات پڑھو چالیس سال اس مظلوم دا بیٹھ سواوا ਜਿਹੜੇ ਫੁੱਫਿਆਂ ਦੇ ਪਰਦੇ ਨੂੰ ਇੱਕ ਦੋ ਨਹੀਂ ਪੂਰੇ 40 ਸਾਲ ਰੱਥਣਾ। 40 ਸਾਲ ਰੱਥਣਾ ਸਯਦ ਬਿਮਾਰ 40 ਸਾਲ ਰੱਥਣਾ ਸਯਦ ਬਿਮਾਰ ਹਾ ਉੱਠਦਾ ਤੇ ਬਹਿਣਾ ਸੰਗਦਾ ਇਤਣਾ ਲਾਚਾਰ ਆਵਾਜ਼ ਮਜਲਿਸ ਬੋਲੀ ਫੈਲਾ ਦੋ ਮਾਹੌਲ ਪਿਸ਼ਾਬ ਬਣਾ ਲੈ ਮੁਢਲਾ ਦਾ ਬਿਮਾਰ ਨਹੀਂ ਮੇਰੇ ਨਾਮ ਦੱਸਾਂ ਜੋ ਬਿਮਾਰ ਹੋਇਆ ਕਦਾਂ ਸਯਦ ਬਿਮਾਰ ਕੋਈ ਨਾ ਉਵੇਲੇ ਬਿਮਾਰੀ ਵੱਧ ਗਈ ਜੱਡਾ ਸੁਣਿਆ ਬਾਜ਼ਾਰ ਮੈਂ ਸੜ ਕੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਜਾਂਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਕਮਰੇ ਹੁਸੈਨ ਨੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਕਰਨ ਨਾ ਕਰ ਹੁਸੈਨ ਨੂੰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਹਾਂ ਜਾਂ ਵੀ ਸ਼ਰਮ ਨਾ ਕਰੀ ਵੇਲੇ ਬਿਮਾਰੀ ਵੱਧ ਗਈ ਜੱਡਾ ਸੁਣਿਆ ਬਾਜ਼ਾਰ ਸਲ ਤੂੰ ਵਸੇ ਬਈ ਮੈਂ ਸਭ ਕਿੱਥੇ ਪਵਾਂ ਦੱਸਾਂ ਜੋ ਕਦਾ ਸੁਣਿਆ ਇਸ ਬਾਜ਼ਾਰ ਨਵੀਂ ਦੀ ਰਾਤ ਮਜ਼ਲੂਮ ਪੁੱਤਰ ਦਾ ਚਾਏ ਲੈਂਦਾ ਖੈਮੇ ਚ ਗਿਲਾਏ ਸੈਯਦਾ ਦੇ ਸਜਾਦ ਤੂੰ ਜੋ ਮੇਰਾ ਵੱਡਾ ਪੁੱਤਰ ਹੈ ਵੱਡੀਆਂ ਸਲਾਵਾਂ ਵੱਡਿਆਂ ਪੁੱਤਰਾਂ ਨਾਲ ਆਉਂਦੀਆਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਸਯਦਾ ਦੇ ਵਿਲਾਲ ਤੇਰੇ ਨਾਲ ਇੱਕ ਸਲਾਹ ਕਰਨੀ ਹੈ ਬਾਬਾ ਕਿਹੜੀ ਸਲਾਹ ਸਯਦਾ ਦੇ ਲਾਲ ਤੂੰ ਜਾਣਦੇ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਮੇਰੀ ਛੇਕੜੀ ਰਾਤ ਮੈਂ ਸਦਕੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਸਯਦਾ ਦੇ ਸੁਬੋਡੀ ਚੜਸੀ ਜੰਗ ਸ਼ੁਰੂ ਹੋਣੀ ਹੈ ਦਸਾ ਵਿਲਾਲ ਤੂੰ ਕਿਵੇਂ ਲੜਸੇ ਅਸਲ ਕਬਜ਼ੇ ਤਲਵਾਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਗਿਆ ਤੇ
بابا میں یہ جنگ لڑسا تینو پچھلیاں جنگا بھول ویسن سید دلال اس جنگ دے ڈوما زوڑے ایک نکی جنگ سی ایک وڈی جنگ سی لال دسا تو کھیڑی جنگ لڑسے اوزل بابے دے قدمہ تے ہت لا گیا دے بابا میں جو تیرا وڈا پترا وت وڈی جنگ میں لڑسا او میں صدقے تھی پوا جڑے لے کے وڈی جنگ میں لڑسا اکبر تے عباس فوجی میرے اصل مظلوم پتر دی ڈاڑی چومیے اکل مار کفر میں دن ناو لال جنگ تے ملیے ہن فوجی میں ملنے او میں صدقے سیادہ دلال جنگ تے ملیے ہن فوجی میں ملنے مظلوم فرمے دلال عباس تو لے کے اصغر تائیں فوجی میرے تیری پھوپھی عالیہ تو لے کے معصوم سکینہ تائیں فوجی تیرے قدمہ تے ہت لگ گیا دے بابا ڈزا گئے دے کرائیں فوجی دچھنی مظلوم فرمے دلال تائیں اتنے لڑنا تے شام دے بازارا چوج لڑنا جڑے لے بازار دا نام آئے اس لے جگر تے ہاتھ آئے اٹھنا بندہ اپنے خیمے جائے عقل مار کا دے باقر دماغ میں نے بستر بنا دے میں نے جگر پیا پھٹ جائے میں نے مولا سجاد سامنے سب تو پہلا مہاد حوصلے آئے جدہ مار رباب ٹرو دی ہوئی پتر دے سر تے آو کھڑی ہے عقل مار کیا دیا بلال آنکھ کھول نقاب را ڈوجھی میری شانگ تے پیا چڑھ گئی میں سب کے تھی ہوں بسم اللہ کرا بسم اللہ کرا بی بی آدھی اللہ آنکھ کھول اصغر ڈوجھی میری شانگ تے پیا چڑھ گئی پھوپیاں لٹیاں گئیاں نی اللہ تو ڈٹور ہے قبول فرماوے پاک حسین دی پاک اماں تو نو کہندا محتاج نہ کرے سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ویکھو اللہ مرحوم دے درجات بلند فرماوے کبیرہ صغیرہ گناہ معاف فرماوے اور جتنے مرحومین اس خاندان دے ٹر گئے ذکر پاک دا صدقہ میرے مالک درجات بلند فرماوے تو عبادت دے سکو ایک قصہ مکمل دوجا مکمل کرن دی خاطر نبیان دے سلطان دا فرمان اپنی مجلسنو اپنی محفلنو زینت دے میرے بھرا علی دے ذکر لا سرکار محمد مصطفیٰ فرمیندے نے علی دا ذکر میں محمد دا ذکر ہے میں محمد دا ذکر اللہ دا ذکر ہے اللہ دا ذکر عین عبادت تو عبادتن جناب نو ایک شیر قصیدہ دا صلوات مل کے باواز بلند پڑھو بادشاہ دی عظمت پھر بھی صلوات ہوئے بادشاہ دی عظمت تے بندے سیانے سمجھدار تشریف فرماؤ ڈیرے دار دانا لوگ میرے سامنے تشریف فرماؤ تے پڑھے لکھیا باب سلوات دے پڑھن نال گناہ کم ہوندے نیکیاں زیادہ لکھی دیاں بندے ڈھیر سارے تشریف فرماؤ اچھی سلوات پڑھو میرے بادشاہ دی عظمت پاک حسنین دا پاک نانا
پاک زہرا دا پاک بابا نبیان دے سردار اللہ دی کلی رحمت جناب محمد مصطفیٰ فرمائیں دن غور ہے نا جناب جی جناب محمد مصطفیٰ ممبر تے تشریف فرمائے صحابیان دا مجمع تے میرے بادشاہ ممبر تے بہ کے فرما رہے ہیں لوگو غور نال سنو توجہ ہے مدر سرکار فرما رہے ہیں لوگو میں محمد مصطفیٰ نو اللہ نے ترے مقام ایسے عطا کیتے ترے عہدے ترے منصب ایسے عطا کیتے جڑے ہور کہیں نبی نو عطا نہیں ہوئے زوار فضل جی چودھری شبیر حسین نبی فرما رہے ہیں میں محمد مصطفیٰ نو اللہ نے ترے مقام ترے منصب ترے عہدے ایسے عطا کیتے جڑے 1,93,999 نبی نو اللہ عطا نہیں کیتے تے انہاں مقاماں چ میرا بھرا علی میرے نال شامل ہے زوار جی انہاں ترے مقاماں چ میرا بھرا علی میرے نال شامل ہے زوار صاحب بھائی اقبال جی اگے تے کچھ بندے بیٹھے ہیں سر سٹ کے تے جڑے لے میرے مرشد علی دا نام آیا بندیاں سر چائے سرکار نے منظر ڈٹا سرکار مسکرا کے فرمیندے لوگو حیران نہ ہو اللہ نے ترے مقام میرے بھرا علی نو ایسے عطا کیتے جڑے میں محمد نو نصیب نہیں ہوئے ہن لوگوں دی حیرانگی ود گئی لوگ حیران بندیاں سوال کیتا کاظم جی میں بندیاں سوال کیتا یا رسول اللہ کیڑے ترے مقام ہیں جڑے اللہ نے توانوں عطا کیتے ہیں ہور کہیں نبی نو عطا نہیں ہوئے تے انہوں نے توڑا بھرا علی توڑے نال شامل شریک اس لئے سرکار مسکرا کے فرمائندے لوگوں غور نال سنو میں محمد مصطفیٰ نو اللہ نے پہلا مقام جڑا عطا کیتا ہے سرکار مسکرا کے فرما رہے ہیں لوگوں میں نو اللہ نے لیوائل حمد عطا کیتا ہے اور لیوائل حمد جان دیو نا بروز محشر ایک جھنڈا ہونا ہے جس دا فریرہ مشرق تو لے کے مغرب تائیں ہور کوئی سایہ نہیں ہونا سرکار فرما رہے ہیں میں نو اللہ نے لیوائل حمد عطا کیتا ہے تو لیوائل حمد چاوڑا اللہ میرا بھرا علی ہے کیسر شاہ جی اللہ صحت سلامتی عطا فرماوے او لیوائل حمد چاوڑا اللہ میرا بھرا علی ہے سرکار فرما رہے ہیں دو جہاں مقام دو جہاں منصب غور ہے گھبراتنے گئے دو جہاں مقام دو جہاں منصب دو جہاں عہدہ سرکار مسکرا کے فرما رہے ہیں میں نو اللہ نے آب کوثر عطا کیتے میں نو اللہ نے آب کوثر عطا کیتے تے کوثر پیواؤن اللہ میرا بھرا علی ہے تریجا مقام سرکار مسکرا کے فرما رہے ہیں لوگو غور نال سن لیو تریجا مقام سرکار مسکرا کے فرما رہے ہیں لوگو میں محمد مصطفیٰ نو اللہ جنت اور جہنم دا مالک بنائے جنت اور جہنم تقسیم کرن والا میرا بھرا علی ہے کبرات نے کہا جناب بندیاں کہ یا رسول اللہ اترے مقام تو کہ تواڈے جڑے اللہ توانو عطا کیتے تے انہاں تواڈا بھرا علی تواڈے نال شامل ہو گئے بادشاہ کیڑے مقام ہیں جڑے اللہ علی نو عطا کیتے تے محمد نو نصیب نہیں ہوئے غور کرے آئے بھائی اس لیے سرکار مسکرائے مسکرا کے فرمائے پہلا مقام جڑا اللہ نے میرے بھرا علی نو عطا کیتے میں محمد نو نصیب نہیں غور ہے نا جناب دی سرکار مسکرا کے فرما رہے ہیں لوگوں غور نال سن لیو جیسا سسر علی کا شاید میں سمجھا نہیں سکیا سرکار فرما رہے ہیں جیو جی سورا علی دے ایو جی اکیندہ نہیں
وقت سرکار فرما رہے ہیں دوجہ مقام جیسی زوجہ علی کی ایسی کسی کی نہیں. سرکار مسکرا کے فرما رہے ہیں تریجہ مقام غور نال سن لیو جیو جی اللہ نے پتر علی نو عطا کیتے ایو جی کہیں نبی نو ہی نہیں عطا نہیں. ایک کچھ سلوات پڑھو میرے بعد شادی عظمت. چلو ایک اور فرمان جناب دیا جھولیاں تک پہنچا پڑھ لویے کہ قصیدہ چ پڑھیے. اچھا ایک اونچی سلوات پڑھو میرے بادشاہ دی عظمت تے. سرکار محمد مصطفیٰ فرمیندن ترے گناہ دنیا تیو جن جنہ دی سزا واسطے اللہ آخرت دے انتظار نہیں کردا اسے دنیا تے مالک اس نو سزا دیندا. ہن کچھ بندے سوچے تے پئے کہ بہے جا کر تے گلاں مولوی والی ہونی چاہیے. جی بسم اللہ جی میں اللہ حیاتی اللہ پوتر دیوی ترے گناہ دنیا تے ہو جائیں جنہ دی سزا واسطے اللہ آخرت دے انتظار نہیں کرتا بھائی آخرت آوے تو میں اس نو سزا دیواں. اللہ اسے دنیا تے سزا دیندا ہے. غور ہے جی پہلا گناہ سرکار فرما رہے ہیں احسان فراموشی. چپ کر گئے ہو بھائی اگر کوئی میرے تے احسان کر دے زوار جی میں اس دے خلاف ہو جاواں. سرکار فرما رہے ہیں بہت بڑا گناہ ہے. دوجا مقام ایک اونچی سلوات پڑھو میرے بادشاہ دی عظمت پہلا گناہ احسان فراموشی. سرکار فرما رہے ہیں دوجا گناہ کسے تے ظلم کرنا چونکہ ظالم بندے دیا اللہ لگاما ڈوریاں ڈورا ڈھلیاں کر دے لیکن ظلم دا بدلہ بولو تو صحیح یار ظلم دا بدلہ ظلم ہے. اللہ اس سے دنیا تے اس نو سزا دین دے. نبی فرما رہے ہیں تریجا گناہ سرکار فرما رہے ہیں غور نال سن لیو تریجا گناہ والدین دی نافرمانی. جڑا بندہ والدین دا نافرمان ہے اس دا نہ کوئی جہان ہے تے نہ کوئی. مسجد نبوی سرکار محمد مصطفیٰ ممبر تے جان لگے پہلی سیڑھی تے قدم رکھیا تے رک کے ترے واری امین آکھی دوجی سیڑھی تے قدم رکھیا رک کے ترے واری امین آکھی ممبر تے جلو فگن ہوئے پاک حسنین دا پاک نانا تے بندیاں سوال کیتا یا رسول اللہ اگے تے کدی نہ ہی ہویا پریشان ہو گئے ہو اگے تے کدی نہ ہی ہویا کیا اس گل چ کوئی راز ہے؟ سرکار مسکرا کے فرمائیں دن میں پہلی سیڑھی تے قدم رکھے تے جبریل اچھے آواز نہ لکھے بدبخت او بندہ جن دی زندگی چ ماہ رمضان آوے تے او اپنی بخشش نہیں کرا سکدا. میں رک کے ترے واری آمین آکھی یعنی اس گل دی تائید کیتی. دوجی سیڑھی تے قدم رکھے تے جبریل اچھے آواز نہ لکھے بدبخت او بندہ جن دی زندگی چ اس دے والدین ضعیف ہوندے او انہاں دی خدمت کر کے انہاں دی رضا حاصل نہیں کردا. لو جی سلوات پڑھو میرے بادشاہ دی عظمت. آؤ جی قصیدہ پڑھو. قصیدہ تلاوت کرنا چاہنا ہوں جی تسی بول پو ذکر پاک اچ زوار جی نہ تو میں کوئی نامور ہو بینا بے میں ایتھے پڑھیا تو میں چوکھا نامور ہو بے سا تو جو تسی چپ کر کے بے وہ تتاوی میں اتنی پڑھنا ہے جو تسی بول پو وہ تو تواڈی عبادت جزاف ہے. ذکر چ بولنا کچھ دراٹ نہیں گھٹ ہوندی
ਨਾ ਕੋਈ ਕੱਪੜੇ ਮੈਲੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਇਹ ਸੱਚਿਆਂ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੀ ਤਾਈਦ ਕਰਨਾ ਹੀ ਇਬਾਦਤ ਹੈ। ਲੋਕ ਕਸੀਦਾ ਸੁਣਾਉਣ ਲੱਗਾ, ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਤਯਬਾ ਤਾਹਿਰਾ ਸਿੱਦੀਕਾ ਆਲਮਾ ਸੈਯਦਾ ਜ਼ਹਰਾ ਸਲਵਾਤੁਲਾ ਅਲੈਹਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਅਜ਼ਮਤ ਦਾ ਅਲਹੁਮਾ ਸੱਲ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲਮ। ਇੱਕ ਹੋਰ ਹੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਮੇਰੀ ਬਾਦਸ਼ਾਹ ਆਦੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਹੈ। ਚੂੰਕਿ ਦਾਨਾ ਲੋਕ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ, ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕਸੀਦਾ ਮੈਂ ਸ਼ੁਰੂ ਪਿਆ ਕਰਦਾ। ਪਾਕ ਸੈਯਦ ਆਦੀ ਇੱਜ਼ਤ ਅਜ਼ਮਤ ਕਸੀਦਾ ਹੈ, ਇਜਾਜ਼ਤ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਈਏ। ਪੜਾ ਕਿਆ ਕਸੀਦਾ ਮੁਹੰਮਦ ਦੀਦਾ, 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 ਪੜਾ ਕਿਆ ਕਸੀਦਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਮੁਹੰਮਦ ਬਹੁਤ ਰੂਹਾਨੀਅਤ ਜੇ ਮਜਲਿਸ ਪਾਤੇ ਸਰ ਚੜਿਆ ਗਏ। ਪੜਾ ਕਿਆ ਕਸੀਦਾ ਮੁਹੰਮਦ ਦੀਦਾ, ਪੜਾ ਕਿਆ ਕਸੀਦਾ ਮੁਹੰਮਦ ਦੀਦਾ। ਮੈਂ ਕਮ ਇਲਮ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ। ਪੜ੍ਹਾਂ ਕਿਆ ਕਸੀਦਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀਦਾ, ਮੈਂ ਕਮ ਇਲਮ ਇਨਸਾਨ ਮੇਰੀ ਕਿਆ ਮਜਾਲ ਹੈ। ਲਓ ਸਰ ਚਾਹੋ ਤੇ ਸੰਸਾਨੀ ਜਨਾਬ ਦੀ ਨਜ਼ਰ ਕਰਨ ਲੱਗਾ। ਪੜ੍ਹਾਂ ਕਿਆ ਕਸੀਦਾ ਮੁਹੰਮਦ ਧੀਦਾ, ਪੜ੍ਹਾਂ ਕਿਆ ਕਸੀਦਾ ਮੁਹੰਮਦ ਧੀਦਾ, ਮੈਂ ਕਮ ਇਲਮ ਇਨਸਾ ਮੇਰੀ ਕਿਆ ਮਜਾ ਲੇ, ਹਿਜਾਬ ਖੁਦਾਏ ਹਦੀਸ ਖਿਸਾਏ, ਹਿਜਾਬ ਖੁਦਾਏ ਹਦੀਸ ਖਿਸਾਏ, ਹਿਜਾਬ ਖੁਦਾਏ ਹਦੀਸੇ ਕਿਸਾਏ, ਇਹ ਪਿਓ ਵਾਂਗ ਦੁਨੀਆ ਤੇ ਆਈ ਬੇਮਿਸਾਲ। ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ, ਹਿਜਾਬ ਖੁਦਾ ਹੈ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਸਲਾਮਤ ਰਹੋਵੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ। ਹਿਜਾਬ ਖੁਦਾ ਹੈ, ਹਦੀਸੇ ਕਿਸਾਏ, ਇਹ ਪਿਓ ਵਾਂਗ ਦੁਨੀਆ ਤੇ ਆਈ ਬੇਮਿਸਾਲ ਹੈ। ਹੁਣ ਮੈਂ ਤਰ ਵੇਖਿਆ ਹੈ ਬਈ, ਇਹ ਪਿਓ ਵਾਂਗ ਦੁਨੀਆ 'ਤੇ ਆਈ ਬੇਮਿਸਾਲ ਹੈ। ਹੁਣ ਕਿਤੇ ਚੱਲਿਆ ਹੈ? ਅੱਛਾ, ਹਿਜਾਬ ਖੁਦਾ ਹੈ, ਹਦੀਸ ਕਿਸਾ ਹੈ, ਇਹ ਪਿਓ ਵਾਂਗ ਦੁਨੀਆ 'ਤੇ ਆਈ ਬੇਮਿਸਾਲ ਹੈ। ਆਓ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹਾਂ। ਕੌਣ ਨਬੀ? ਉਹ ਨਬੀ ਜਿਹਨੇ ਬਾਰੇ ਮਾਲਕ ਫਰਮਾਇਆ, ਸੋਹਣਾ ਤੈਨੂੰ ਨਾ ਬਣਾਵਾਂ, ਆ ਮੈਨੂੰ ਕਾਇਨਾਤ ਬਣਾਉਣ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਨਬੀ ਜਿਹਦੀ ਤਾਜ਼ੀਮ ਵਾਸਤੇ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਉੱਠਦੀ, ਉਹ ਨਬੀ ਜਿਹਦੇ ਹੱਥਾਂ 'ਤੇ ਪੱਥਰਾਂ ਨੇ ਕਲਮਾ ਪੜਿਆ। ਆਓ ਹੁਣ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਦੀ ਸ਼ਾਨ ਬਿਆਨ ਕਰਕੇ ਗੱਲ ਕਿਹੜੀ ਆਦਾ ਖੜਾ ਹੈ। ਤਾਜ਼ੀਮ ਜੈਂਦੀ ਕਰੇਂਦਾ ਜਹਾਨ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ। ਹੇ ਤਾਜ਼ੀਮ ਜੈਂਦੇ ਕਰੇਂਦਾ ਜਾਨ, ਓ ਮਸਨਦ ਤੂੰ ਠੇਦਾ ਹੇ ਤਾਜ਼ੀਮ ਜੈਂਦੇ ਕਰੇਂਦਾ ਜਾਨ, ਓ ਮਸਨਦ ਤੂੰ ਠੇਦਾ ਦੇਖਾਣੇ, ਚੈਂਦੀ
چین دے فقط او زمانے تے عمران دا لا ہائے ہائے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ اے علی سلامت رہو جی زندگی دراز ہو کیا بات ہے بے تواڈے سنن دی لو اگلا شیر بسم اللہ کراں بسم اللہ کراں سلامت رہو جی بات پڑھیے جی اللہ تیری زندگی دراز فرماوے اونچا نعرہ حیدری اے تعظیم جیندی کریندا جہان او مسند تو ٹھیدا اے دا را دکھانے چندی او زہرا چندی اے نالن چندی فقط او زمانے تے میرا دلال حیدری بسم اللہ زندگی دراز ہو آباد رہو جی لو اگلا شیر تے کوئی کمال دا شعر دے چودھری شبیر حسین اللہ زندگی دراز فرماوے جناب سیدہ علی و بطول دی شادی تو بعد مدینے دیا اور تمیٹن کی تھی مشورہ کیتا ایک دعوت کریں دیئے جس سچ محمد دی دھینو سریں دیئے جڑا محمد دی دھیا سے نہ ہر بی اپنے اپنے شوہر دی تعریف کر سی آخر تک سے محمد دی دھی ہن تو اپنے شوہر دی تعریف کر لے لو گل مقاواں جناب سیدہ جناب فضا نو نال کس محفل تشریف فرماؤ گئے جڑا جناب سیدہ آ بیٹھے بی بی اٹھ سک میرے شوہر ایڈا وڈا جنگجو تو جی بی بی ا دی میرے شوہر ایڈا وڈا بہادر ہر بی بی اپنے اپنے شوہر دی تعریف کردی نہیں آخر تے نے کہ محمد دی ہن تو اپنے شوہر دی تعریف کر لو سورہ جناب سیدہ مسکرا کے فرمیندن تو اڑے شوہر دا تے میرے شوہر دا مقابلہ نہیں بندا کینو سمجھ آئیے بولے یار تو اڑے شوہر دا میرے شوہر دا مقابلہ نہیں بندا تو اڑے شوہر دا میرے شوہر دا مقابلہ نہیں بندا ایک بی بی اٹھیو سا کہ بی بی آ میرے زیور ویک میرے گل دی گانی اے ہیرے تے جواہرات میرے زیور ویک میرے زیور ویک اس لے جناب سیدہ مسکرا کے فرمائیں دین تینو پتہ کوئی نہیں عورت دا سب زیور پردا عورت دا سب زیور پردا جڑا تیرے کول کوئی نہیں جڑا بار بار سکے آ میرے زیور ویک آ میرے زیور ویک اور سولے جناب سیدہ مسکرا کے گل کڑیا دن شرافت صداقت سے شرم آیا آئے میرے گھر تو کال کی تھی یہ بتدا بسم اللہ کرا شرافت صداقت تے شرم حیا آئے میرے گھر تو کال کی تھی یہ بتدا شرافت صداقت تے شرم حیا آئے میرے گھر تو کال کی تھی یہ بتدا خدا یوں دہی رے تے موتی بنے موتی بن دے خدا یوں دہی رے تے موتی بن دے مٹی جڑی لگ دی میرے پیر نال سلامت رو اللہ زندگی دراز فرماوے بس آباد کس طرح سے یہ سہن فاطمی ہوا کس کی لگی نظر یہ گھر ماتمی ہوا رن کر حسین نو حسین تے ایڈا بڑا مظلوم ہے جنوں اللہ دی کائنات رنی زمین و آسمان رنے رون دی حسرت باقی رہ گئی تے صرف بھینا دی او مٹی تے بہ کے رون اللہ زدار
میں شروع تو کردا اس دربار چاہے حسین جی تھما خالی ولی آئے سی رومن تیرے نصیب ہے ہائے تیرے وس چے اس دربار چاہے حسین جتھوں ماں خالی ولی آئے سی ایک کرسی پیش کی تھی مظلوم ایک وار کرسی دو ڈٹھے مت آسمان دو دیکھ کے دے یہ وعدہ کی میں بما ایو کرسی ہے میری ماں کئی گھنٹے کھڑوتی رہی دسا کیوں سڈے یا دشام چو خط ہے یا بیعت کر یا وطن چھوڑ مظلوم فرمائے مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کرتا پاسے دے نال ایک بندے جڑا ہاتھ دا اشارہ کر کے دے ہن حسین کل ہے یا بیعت کرا یا سر قلم کر اس لئے میرے امام دے چہرے تے جلال آئے سیدہ دا تجویز سچین تجویز سچین دے آئے وقت آل میرے دی مینو سمجھ کے تو تنہائے او تینو خبر نہیں دروازے تے موجود عباس بسم اللہ بسم اللہ آئے تیرے بس بسم اللہ کرا جوانی مارے آئے تینو خبر نہیں دروازے تے موجود عباس او میں صدقے تھی پما میں صدقے صدقے سیادہ او پر خیال میں نو اس گال دائے نہیں بچ دا دین میں صدقے بسم اللہ بسم اللہ واللہ حسین سونا رنے اللہ تیرے رون قبول فرماوے واللہ حسین دروازے تے کھڑی آئی بین انج آئی جی میں جھک در پانی آن دے بھرا دے گلچ بائیں پاکیا دیا ڈسا گیا جو آوے کھی میں گزری آئی میرے آقا شبیر چپ کھڑو تندو جیوار بین پوچھے گیا جو آوے نان دے امتی کیا دینی شبیر نہیں بولے تری جیوار بین بھرا دی ڈاڑی چمکیا دی خاموش کھڑائے کیوں پیو وانگو تچا بین دلال علائے تینو کیوں دربار او بلایا گیا میں نو سمجھ کے مازا مازارا آئے بی بی یادی آجے وطن چھڑانا ہے او میرا جانوی رنو ویسی زینب بھی ہمراہے او تو انج سمجھے میری کانڈ نہیں خالی بھی آندہ حسن آئے آئے سیدہ دے بھین میں نانے دے وسدہ ملک چھڑے نا بی بی آدھی اڈسا کلے آوجنے جڑے ویلے آکے کلے آوجنے سیدہ دے نہیں بھین میرے پتر نالو سن میرے بھرا نالو سن میرے بھتریے نالو سن بھین بھرا دو ڈے کیا دی اڈسا مردن دا کفلے اوصلے اچھلے وے کیا دا نروہ تیریاں بھر جائیں میرے نال بسم اللہ بسم اللہ تا
ਤੇਰੀਆਂ ਭਰਜਾਈਆਂ ਹੀ ਮੇਰੇ ਨਾਲ ਵਜਣਾ ਹੈ, ਤੜੀਆਂ ਬੱਤਰੀਆਂ ਹੀ ਮੇਰੇ ਨਾਲ ਵਜਣਾ ਹੈ, ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਕਿਤਨੇ ਖਚਾ ਵੇਲੇ ਵੈਸੇ ਸੈਯਦਾ ਦੇ ਕੰਮ ਅਜ ਕੰਮ 48 ਖਚਾਵਾ, ਉਸਲੇ ਭੈਣ ਭਰਾ ਦੇ ਗੱਲ ਚੁਬਈ ਕੱਢ ਕੇ ਆਦੀ ਦਸਾ ਵੇਲਾਲ ਉਹਨਾਂ 48 ਖਚਾਵੇ ਅੱਜ ਭੈਣ ਦੀ ਜਾ ਕੋਈ ਨੇ ਮੈਂ ਸੈਯਦਾ ਦੇ ਹਰ ਕਹਿੰਦੀ ਜਾ ਖਚਾਵੇ ਚ ਤੜੀ ਜਾ ਮੇਰੀ ਅੱਖੀ ਚ ਮੇਰੇ ਦਿਲ ਚ ਪਰ ਮਜਬੂਰੀ ਹੈ ਜਿਤਨੇ ਤੱਕ ਤੁਹਾਡਾ ਵਾਰਸ ਇਜਾਜ਼ਤ ਨਾ ਦੇਵੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਨਾਲ ਨਹੀਂ ਲੈ ਵੜਨਾ, ਉਸਲੇ ਫਿਰਾ ਤੂੰ ਡਿੱਠੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਆਦੀ ਵੇ ਹੁਸੈਨ ਤੂੰ ਦਰਬਾਰ ਗਿਆ ਥੋੜੇ ਜੋ ਮੈਂ ਨਮ ਖੜ ਸਕਦੀ ਖੜੋਤੀ ਰਹੀਆਂ ਆਵੇਖ ਮੇਰੇ ਪੈਰਾਂ ਤੇ ਵਰਮ ਆ ਗਏ ਨ ਖੜੋਤੀ ਰਹੀਆਂ ਦੁਆਈ ਕਰੇਂਦੀ ਰਹੀਆਂ ਹੁਣ ਮੈਂ ਵੇਲੀਆਂ ਤੂੰ ਖੜਵਾਂ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਹੁਣ ਮੈਂ ਵਹਿੰਦੀ ਆ ਤੂੰ ਖੜਵਾਂ ਉਹ ਮਿੱਠੀ ਤੇ ਬਹਿ ਕਰਵਣ ਲਦਾਰ ਮੇਰੀ ਸੈਣ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਨੂੰਹਾਂ ਲੀ ਦੀਆਂ ਦੀਆਂ ਲੀ ਦੀਆਂ ਦੁਆ ਕਰਾਏ ਅੱਜ ਜ਼ੈਨਬ ਪਹਿਲੀ ਵਾਰ ਸਾਂਵਰੀ ਹਵੇਲੀ ਚ ਕੁਝ ਮੰਗਣ ਪੀ ਵਹਿੰਦੀ ਏ ਪੇਕੀ ਹਵੇਲੀ ਚੋਂ ਨਿਕਲੀਏ ਸਾਂਵਰੀ ਹਵੇਲੀ ਚ ਆਈਏ ਉੱਥੇ ਆਈਏ ਜਿੱਥੇ ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਬਿਸਤਰੇ ਬਿਮਾਰੀ ਤੇ ਸੁੱਤੇ ਹੋਏ ਹਨ ਵਾਰਿਸ ਨੂੰ ਜਗਾਉਣਾ ਮੁਨਾਸਬ ਨਹੀਂ ਸਮਝਾ ਪੈਰਾਂ ਲੈ ਪਾਸੇ ਮਿੱਠੀ ਤੇ ਬਹਿ ਗਈ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੱਗੀ ਰਹੀ ਬੈਠੀ ਮੈਂ ਰਹਿੰਦੀ ਏ ਕਈ ਕਮਲੇ ਆਸਮਾਨ ਦੁਵੇ ਕਿਆ ਦੀ ਅੱਲਾ ਇਹ ਜਾਗਦਾ ਨਹੀਂ ਜਿਹਨੂੰ ਖੜਾ ਕਰ ਰਹੀਆਂ ਓਈ ਵੱਡਾ ਨਫੀਸ ਮਿਜ਼ਾਜ ਮੇਰਾ ਫਿਰਾ ਤੱਕ ਪਿਓ ਸੀ ਮੇਰੀ ਸੈਣ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨਿੱਠੇ ਇੰਜਾਂ ਜਿਵੇਂ ਜਿਕਦਰ ਪਾਣੀਆਂ ਦੇ ਅਕਲ ਮਾਰ ਗਿਆ ਦੀਆਂ ਬਾਬਾ ਕਿਹੜਾ ਵੇਲਾ ਹੈ ਸਾਡੀ ਮਾਂ ਤੇਰੇ ਪੈਰਾਂ ਲੈ ਪਾਸੇ ਮਿੱਠੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਂਦੀ ਪਈ ਜਨਾਬ ਅਬਦੁੱਲਾ ਤੜਪ ਕੇ ਉੱਠੇ ਨਾ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਦਿਨਾ ਲਈ ਦੀਦੀ ਮਿੱਠੀ ਤੇ ਕਿਉਂ ਬੈਠੀ ਹੈ ਤੇ ਰੋਂਦੀ ਕਿਉਂ ਪਈ ਹੈ ਉਸਲੇ ਉਚਰੂਨੀ ਤੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਆਦੀ ਵੇ ਚਾਚਾ ਜਾਇਆ ਰੋਵਾਂ ਨਹੀਂ ਤਾਂ ਕਿਆ ਕਰਾਂ ਸਾਮਾਨ ਬਣੀ ਵਿੱਚ ਵੇੜੇ ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਉਹ ਪੈ ਵਾਰੋ ਵਾਰੀ ਬੰਦ ਥੀਂਦੇ ਨੇ ਮੇਰੇ ਪੇਖਿਆਂ ਦੇ ਦਰਵਾ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ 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 ਉਹ ਮੈਂ ਪੱਲੂ ਛਣ ਕੇ ਉਠ ਵੈਸਾ ਤੇਰੀ ਕੋਲ ਰਵੇ ਔਲਾਦ ਬੀਬੀ ਆਦੀ ਤੂੰ ਇਤਨਾ ਨਾਖ ਚਾਚਾ ਚੇ ਜਾਇਆ ਲੱਗੀ ਵਾਂਗ ਤੋਂ ਨਾਲ ਨਾਲ ਫਿਰਾ ਅੱਲਾ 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 ਅੱਲਾ